بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلات والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی حوض الساعت وفی کل ساعت من ساعت للو النہار ولی وحافظ وقید وناصر ودلیلا وعین حتی تسکنہ ارزاک تعن وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجہم و ساحل مخرجہم. مجلس کی قبولیت دکھا کر صلوات. نعرہ تکبیر. کافی مجمع ہے. اللہ کا نام بہت بلند ہے. بلند آواز نال نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. ہاتھ بلند کر کے حیدری. ایسی صلوات پڑھو کہ پاک بی بی راضی ہو جائیں. اللہم صلی اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ سلام علا من کان نبی و آدم و بین الماء و تین. صلوات و سلام علا سید دل جلی دل مخدوم دل محروم خالی ولائیے رو رو کے کھڑیاں دین ساڑے پیو نو ڈھیر سلام دے وے. میں بسم اللہ کرم زندگی دراز ہوئے. بسم اللہ کرم بابا جی میں نو کرم بابا سمجھا کے پڑھنا چاہنا. ادھرا دویلا ستویں امام دی حویلی اٹھویں امام دیاں بھیڑا. میں بسم اللہ کراں. عابد بھائی ایک اور ستر دا اضافہ کرے نا. اتنی غربت دا امام دیاں دھیاں دے بھیڑی اٹھارہ ہیں چادر ہکائی. ایک بھین نماز پڑھ دی آئی او دو جی گڑھیں دی آئی او پڑھ دی آئی او تری جی گڑھیں دی آئی بغداد بھائی ودا کیا دیاں ولیاں دھیاں تھک بھائیانی ٹر دے بھرا دی چاچا جی گنڈی ٹھنے تے رو رو کے کھڑیاں دیاں ساڑے پیو نو ڈھیر سلام دے ہوئے تے ساڑا ویرن رب دینا دے پہلے ہاتھ وچ میں اتے کڑیاں والے پیچھے ہاتھ لاوے قدماں دے رو رو کے کھڑیاں دیاں آنکھیں دیاں بوسے بابا ڈین دیاں تے اتے سی خندیاں ضربان دے رب جانے کیویں. ہائے میرا اللہ ہائے وہ سمدہ ہو سے سر رکھ کے ہاتھ کڑیاں ختم. کافی دیر بیٹھا فقط جملہ مصیب دا عابد بھائی حوالہ کرنا چاہنا. بسم اللہ کرم بابا میں بات پڑھ دا. کتنے امام ان ساڑے بول کے دسو. بابا جی بارہ امام ان نا
میکو ممبر شبیر دی قسم عابد بھائی بارہ امام چوں سب تو وڈا غریب ہے ستویں امام موسیٰ کاظم. اس امام دیا چاچا جی 77 اولادن 18 دھیاں تے 19 پتر لایا قرآن مڈے سر تے رکھا 77 بھین بھراواں جو کہ ایک جات بھین بھرا دی قبر کٹھی نہیں. کوئی جنگلیں ستا پیا ہے کوئی پہاڑیں ستا پیا ہے جڑے بچ گئے ہیں مسلماناں دیواراں دے تلے دے چھوڑ. نام اس قاسم میں بسم اللہ کروں بڑے حوصلے نال بابا جی بڑے حوصلے نال بسم اللہ کروں بڑے حوصلے نال بابا جی. او میں صدقے ہو جاواں اس دہی دی قبر دی زہر دا پتہ لگدا ہے جڑی کم دیاں پہاڑیاں ڈر کے مر گئی ہے. رو رو کے آدھے رضا ہن ہوا کو آکھ رک ون میں پردہ دار ہاں میرے سر تو چادر ڈالو رہندی ہے. نام اس قاسم ستویں امام دا پتر ماں دے سامنے آ کھڑے تے ہاتھ بند کے پیا دے اماں میں قیدی دا پتر ہاں. پتر دی ماں چاچا جی گل سنیے تے تلے منہ کر کے کھلی آدھی بھاوے تے تو ہی اجاڑنا ہے. حاضر بندے نال میری گل ہے آدھے تو تے بھاوے اجاڑنا ہے اگے یارہ ٹوری بیٹھی ہاں نہ بابے نو ونج ملن نہ وت مینوں آ ملن. اگر تو پیو نو ملن وین تو وت 18 نو مٹی تے سمن دے. اے جے لے مٹی تے سم گئیاں تے کو آپ جگہ ساں میں تو ایویں پڑھدا رہاں نہ بھینی سم گئیاں شہزادے نو ماں آ جگایا. چلو سونا جو سن دے پیو 70 ہور عابد بھائی دے حوالے کراں پیو قید چ پتر پینگے چ جس بندے نو سمجھ آ گئی ہر بندے دی ہے نکل ویسی. پیو قید چ پتر پینگے چ جڑا قید آ لہائی ہوں کمر جھک گئی ہے جڑا پینگے آ لہائی ہوں مسئلہ ہے. ماں آ کے جگایا بچڑا جاگ بغداد نہ یہ ونجنا تڑپ کے اٹھ کے آدھے اما میڑی بھیڑا سم گئی ہیں. فرمایا بچڑا سم گئی ہیں زمانے تے کہیں ماں دا رواج نہیں. چاچا جی کہیں ماں دا پتر پردیس پیا ویندا ہوئے تو ماں پہلی منت کریں دی ہے پتر آبادی تے رویں جنگلیں چ نہ ونجے کہیں غیر انجان علاقے چ نہ ونجے. پہلی ماں ہے جڑی پتر دے رو رو کے کھڑی آدھی منت پئی کریں دیاں جنگلیں چ رویں. او میں صدقے ہو جاواں تیری ہے کرن تو صدقے بھائی شالا تیری ہے قبول ہوے ویکھ ریاں آخرے بندے تک ہر بندے دی اک پر نم میں وین کراں جنگلاں چ رویں آبادی تے نہ ونجے لوگ ساڈے خون دے پیاسن ذات نہ ڈساویں غریب الوطن ڈساویں. بابا مل پوی نا تو پیو دی اگوں میری طرف ہاتھ بنے تے ہولے ہولے آکھیں تہاڈا حرم پیا دا یا وطن تے والا جو دھیاں مٹی تے سم سم تھک پئی نے. او میں صدقے ہو جاواں تھکنا نہیں بھائی. پتر ٹورا چاچا جی دن دا آرام کردا ہی رات دا سفر کردا ہی جداں شہزادے کو بھوک مجبور کرے ہاں درختاں دے پتے لاندا ہے شہزادہ غذا بنیندا ہے تے کہیں کہیں ویلے بغداد والے پاسے ہاتھ ودھا کے آدھائی کدائی تے مل پوسیں. سفر کریندا کریندا ایک رات مسجد چائے نہ سمجھو تو گل کائی نہیں جو سمجھ لو تو زندگی دے رون دا زمان ہے. چاچا جی 70 دے اندر صف بھری نمازیاں دی ٹھس تے کانڈ والے پیچھے کھلو گئی ہے آسمان دو ہاتھ ودھا کے آدھے میڈا اللہ مسلمان وسن دین دے تے قطار بھراواں دی بن دی آئی. لوگاں چاچا جی نماز ختم کیتی ایک بڑھڑا ضعیف مومن ہے جے سر تو ابال آئیے گل چ پائیے صفائیں کٹھیاں کریندا ودے تے آدھا ودے میڈا اللہ قید ہوندی نہیں بھلدی جند نال ماواں تے بھیڑا قید ہیں قید ہوندی نہیں بھلدی جے کو 14 سال ہو گئے ملاقات تے کوئی نہیں آیا شہزادے مدت دے بعد پیو دا نام بھائیجان سنے این آئے جیویں جھک دو پانی آندے ابو بصیر ڈر گیا ہو سکدے کوئی دشمن نہ ہووے نکے نکے ہاتھ بند کیا دے چاچا ڈر نہیں جیندا نام پیا چاہندے اون دے ملن واسطے میں 18 مٹی تے سما آیا. مرحبا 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 میں بسم اللہ کراں میرے حصے دے آسو آ گئے. ابو بصیر گھر گئے نہ آیا ترے دن مہمان ترے دن تو بعد سید آدھے چاچے میری کی نوکری ابو بصیر آدھے شریف لگنے رئیس لگنے کہیں وس دے ملک دا لگنے کچھ دن آرام کر سید آدھے نہیں چاچے میری مجبوری ہے نوکری سبیل تے نوکری لگی وین دے قریب آواں صبح ونجے آ تے شام نو آوے آ بستر تے سمے آ چلو این آکھاں جڑا کنڈیاں تے سمدا ہی اونوں مدت دے بعد بستر ملے
جڑا درختاں دے پتے کھاندا ائی اون مدت دے بعد ابو بصیر دے گھر کھانا ملے بھائی ودا کیا کیا بابا مل پویا تیری دھیاں دے پیغام چائی ودا ایک رات ابو بصیر اپنی زوجہ کول آ بیٹھے بھلا او وی مدینے والے محمد دی شریعت تے جڑا ترے کم جلدی کرے میں رسول دعا کرے نا پہلا کام ہے جڑا مومن صبح لے اٹھ کے جلدی نماز پڑھے میں رسول دعا کرے نا دوجا کام ہے جندے گھر دھی جوان ہوئے او جلدی عقد کر دے وے میں دعا کرے نا اگر تو اجازت دے وے میری گھر دھی جوان ہو گئی ہے میں اس دھی دا عقد اس مسافر نال کر چھوڑا بہادر پرالیوں میں کو ممبر شبیر دی قسم ہے سمجھ آ گئی تے میرے حصے دی مکمل مجلس ہوئے سی اگر تو اجازت دے وے میں دھی دا عقد اس مسافر نال کر چھوڑا ان دی زوجہ دی ترے گلاں پوچھ ان دے بعد تیری مرضی ہے پہلے پوچھ ان دا وطن کتھے شاباش بھائی حاضر بندے نال میری گل ہے آئے تو یقیناً سارے رون ہونا پہلے پوچھ ان دا وطن کتھے ان دی ذات کیا ہے ان دا نام کیا دے تو ہن ذات پہ پوچھنی تری جی رات میں ہاتھ نپ کے دور گھن وینا ذات پوچھنا اور روندا ہے شاباش بھائی تیرے ہے کرن تو صدقے شلا ہے قبول ہوے او روندا ہے شادی رکھی وے ہر کوئی خوش ہوندا ہے شہزادہ روندا ہے پوچھو کیوں روندا ہے جاندا ہے شادی او سونی لگدی جس شادی اچ ماں ہوے جس شادی اچ بہن ہوے جس شادی اچ پھپھیاں ہوویں شادی والی رات آ گئی ابو بصیر دی بیٹی دے نام بسم اللہ ابو بصیر دی بیٹی دے نام جناب آسمان توجہ میرے والے پاسے رکھا ہے بھائی عزادار ہے ناندے راسن میں بسم اللہ کرم مالک مکان ابو بصیر دی بیٹی دے نام جناب آسمان دیاں سہیلیاں شادی امیر دی ہووے یا غریب دی ذہن میں دی وے بھائی شادی امیر دی ہووے چچا جی یا غریب دی ہووے مہندیاں دو لگدیاں ایک گھر دے اندر ایک گھر دے باہر جیڑی گھر دے باہر لگدی عابد بھائی او بندے لیندے جنہ گھر دے اندر بابا جی نہ آونا ہووے جیڑی اصل مہندی ہوندی او گھر دے اندر لگدی ہے اس مہندی دے لاون والی گھوٹ دیاں پھپھیاں گھوٹ دیاں ماواں گھوٹ دیاں بہناں شہزادے باہر تے مہندی لگ گئی ہے آسمان دیاں سہیلیاں دے ہتھاں تے مہندی دے تھال غریب نوں جو کو ویلا یاد آئے وطن دبائیں ودا کیا دے اج تا 18 چکے ہیک ہوا تیری سمجھ تو صدقے بھائی میں بسم اللہ کراں اج 18 چکے ہیک ہوا جڑے غریب کو مہندی لاوا آسمان دیاں سہیلیاں آسمان کو لائیں آسمان تڈ نال مہندی نہ لیندیاں کیوں تڈا بابا اون دے نال شادی پیا کریندے جڑا ایڈا غریب ہے اپنی شادی اچ بیٹھا روندے آسمان ابو بصیر کو سڈا بابا لگے ونجو اس غریب کو آکھ رو نہیں میں شادی دی تاریخ ودھے نا میرے پورے مضمون جس دی ودنی 70 بابا جی اور ہے کوئی نہ سمجھ آ گئی تے ہے نکر جاسی لگے ونجو اس غریب نو آکھ رو نہیں میں شادی دی تاریخ ودھے نا تو وطن تے ٹر ونج ماں ہی تے ماں بلا بھین ہی تے بھین بلا بھائی جان دی ابو بصیر ترا امام دے پتر دی پئی نظر کرسی چھٹ گئی ہے ابو بصیر ہاتھ بند کہہ دے شرادہ رو نہیں میں شادی دی تاریخ ودھے نا تو وطن تے ٹر وے کہ ماں ہی تما بلا بہن ہی تے بہن بلا امام دے پتر تو کرسی چھٹ گئی ہے او ٹنڈے کیا دا چاچا تو جوان ہے بہن بلا میڈی کوئی وطن تے ایک بہن ہے ابو بصیر آدے روندا کیوں ہے سیدا دے چاچا میڈیاں 18 بہن ہی ہیں ابو بصیر آدے میں معاملہ دا پردا بنے نا تو وطن تے ٹر وے تے بہن لایا بے پاس منہ کر کے آدے نہ روا ساڈے پردا دار اڑن گھر تو بہر آندے جدا دین تے اوکھی بنے میں صدقے ہو جاواں شادی ہو گئی شادی دے بعد ہر کوئی دعا منگدا ہے اللہ پتر دے وے منگدے ہیں نا دعا جیڑی کہندی دھی ہوندی او وی بھجن دعا منگدی اللہ پہلے پتر دے وے غریب سید آئی تے جنگلاں وچ باندا آئی تے روندا آئی دعا دے ہاتھ چا کے دے میڈا اللہ پتر نہیں چاہیدا اک دھی چاہیدی ہے عزتدارو تہاڈا حق بندا آئی سجاد دھی کیوں منگدا آئی جاندا آئی پتر ہوندن جائیداد دے وارث دھیاں ہوندیاں میت دیاں وارث میں مسافر ہاں میری جائیداد ہے کوئی نہ اللہ ایک دھی عطا کرے سی میں کو زہر ملوے سی جڑی میری ویت تے وین کرے سی اللہ نے دھی عطا کیتی دادی دے ناں تے نام رکھے اس فاطمہ بہو پیار ہائی اس دھی نال سید نو 3.5 سال دی ہو آئی ہے چاچا جی دھی اللہ درجات بلند کرے میرے دادا استاد سلطان زاکرین بابا سید صابر حسین شاہ اورندے بہو عظیم 70 بابا جی تھائی پڑھ دے راندے
ਉਹਦੇ ਅਜੀਬ ਮੰਜ਼ਰ ਹਾਈ ਧੀ ਤੇ ਪਿਓ ਦੀ ਮੁਕੱਦਰ ਦਾ ਪਿਓ ਬੁਲੈਂਦਾ ਹਾਈ ਤੇ ਧੀ ਨਹੀਂ ਬੁਲੈਂਦੀ ਵਧੀ ਬੁਲੈਂਦੀ ਹਾਈ ਤੇ ਪਿਓ ਨਹੀਂ ਬੁਲੈਂਦਾ ਦਾੜੀ ਚਮਕਿਆ ਦੀ ਅੱਖਾਂ ਬਾਲ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਬੋਲਣ ਆਈ ਹਾਂ ਸ਼ਰਾਦਾ ਸਬੀਲ ਤੇ ਵੰਜਣ ਲੱਗੇ ਨਾਲ ਲੱਗੀ ਆਈਏ ਪਿਓ ਦੀ ਅਬਾ ਛੱਤ ਪੈਸ ਬਾਬਾ ਕਦਣ ਵਲਸੇ ਸਈਆ ਦਾਦੇ ਤੂੰ ਖਲੋਤੀ ਰਵੇਂ ਮੈਂ ਵੱਲ ਆਸਾਂ ਖਲੋਵਣ ਦੀ ਹੇ ਲਕਨ ਬਣੇ ਜੋ ਅੱਗੇ ਇੱਕ ਧੀ ਖਲੋਤੀ ਰਹੀ ਆਈ ਜਿਹਨੇ ਬੰਦੇ ਨੂੰ ਸਮਝ ਆ ਗਈ ਬੰਦੇ ਹੈ ਕੀਤੀ ਹੈ ਅੱਗੇ ਇੱਕ ਧੀ ਖਲੋਤੀ ਰਹੀ ਆਈ ਖੜ ਖੜ ਕੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇਂਦੀ ਰਹੀ ਕੜ ਕੜ ਕੇ ਬਹਿ ਕੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇਂਦੀ ਰਹੀ ਸ਼ਰਾ ਦਾ ਸਬੀਲ ਤੇ ਇਤਜ਼ਾਰ ਮਿਲੀ ਇਸ ਤੋਂ ਹੋਰ ਤਾਂ ਬਜਨ ਛੋਟਾ ਮਜ਼ਮੂਨ ਕਰ ਨਹੀਂ ਸਕਦਾ ਸਬੀਲ ਤੇ ਆਏ ਇਤਜ਼ਾਰ ਮਿਲ ਗਈ ਵਾਪਸ ਵੱਲੇ ਤੇ ਮਾਲਿਕ ਮਕਾਨ ਖੁਲਵਾਏ ਚਾਬੀਆਂ ਵਾਪਸ ਕੀਤੀਆਂ ਸਾਡੇ ਮੇਰੇ ਨੌਕਰੀ ਤੋਂ ਜਵਾਬ ਇਹਨਾਂ ਮਾਲਿਕ ਆਦੇ ਇਮਾਨਦਾਰ ਮੁਲਾਜ਼ਮ ਹੋਰ ਵੀ ਹਨ ਪੂਰੇ ਮੁਲਾਜ਼ਮਾਂ 'ਚ ਤੂੰ ਇਮਾਨਦਾਰ ਹੈ ਕੋਈ ਤਨਖਾਹ ਦਾ ਮਸਲਾ ਹੀ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰ ਮੈਂ ਤੇਰੀ ਤਨਖਾਹ ਵਧੇ ਨਾ ਮੈਂ ਕੋਈ ਛੋੜ ਨਹੀਂ ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਸਾਵਣ ਦੇ ਬਦਲ ਬਣੇ ਹੋਣ ਤੇ ਹੌਲੇ ਹੌਲੇ ਖੜਾ ਦੇ ਤਨਖਾਹ ਦਾ ਮਸਲਾ ਨਹੀਂ ਬੜੀ ਧੀ ਦੇ ਯਤੀਮੀ ਦੇ ਮੌਸਮ ਹੋ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋਵਾਂ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋਵਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੇਰੀ ਹੈ ਕਬੂਲ ਹੋਵੇ ਬਾਈ ਯਤੀਮੀ ਦੇ ਮੌਸਮ ਆ ਗਏ ਗਿਆ ਆਈ ਤਾਂ ਆਪਣੇ ਆਸਰੇ ਤੇ ਵੱਲਾ ਆਈ ਕਦੀ ਸੱਜੇ ਕਦੀ ਖੱਬੇ ਦੀਵਾਰਾਂ ਦੇ ਆਸਰੇ ਲੈਂਦੋ ਯਾ ਸੈਦ ਘਰ ਆਏ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲਿਓ ਕਿਆ ਡਿੱਠੇ ਚਾਰ ਸਾਲ ਦੀ ਧੀਏ ਜਿਹੜੀ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈਕ ਖੇਡਦੀ ਬੈਠੀਏ ਬਾਬਾ ਜੀ ਧੀ ਦੇ ਸਰ ਤੇ ਨਾਏ ਜਿਵੇਂ ਤਸਾ ਪਾਣੀ ਦੋਆਂ ਧੀ ਦੇ ਸਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਗਿਆ ਦੇ ਮੇਰੀ ਧੀ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਨਾ ਖੇਡੇ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਬਗੈਰ ਚਾਦਰ ਦੇ ਬਹਿਰ ਨਾ ਵਣੇ ਬੱਚਿਆ ਦੀ ਚਾਦਰ ਦੇ ਜਵਾ ਦੇ ਮੈਂ ਕੋਈ ਸੈਦ ਦਾ ਦੀਆ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੇਰੀ ਹੈ ਕਬੂਲ ਹੋਵੇ ਸੈਦਾ ਦੇ ਬਗੈਰ ਚਾਦਰ ਦੇ ਬਹਿਰ ਨਾ ਵਣੇ ਆਪਣੇ ਦੌਰ ਦੀ ਬਤੂਲੇ ਭਜਾਂ ਦੀ ਡਿੱਠੇ ਯੋ ਪਿਓ ਨੂੰ ਮੋਈ ਚੋ ਖੂਨ ਦੀ ਉਲਟੀ ਆਈਏ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆ ਦੀਏ ਬਾਬਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਾਂ ਤੈਨੂੰ ਕੌਣ ਮਰੇਂਦਾ ਰੀਏ ਫਰਮਾਇਆ ਬੱਚੜਾ ਮੈਂ ਕੁਜ਼ਾਰ ਮਿਲ ਗਈ ਏ ਬੱਚਿਆ ਦੀ ਕਿਆ ਮਦਦ ਕਰ ਸਕਦੀਆਂ ਸੈਦਾ ਦੇ ਬਿਸਤਰ ਬਣਾ ਦੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਛੋਟੀ ਔਲਾਦ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਐ ਨਿਕਲ ਜਾ ਸੀ ਚਾਰ ਸਾਲ ਦੀ ਬੱਚੀ ਬਿਸਤਰ ਬਣੇਂਦੀ ਰਹੀ ਏ ਬਿਸਤਰ ਨਹੀਂ ਬਣਿਆ ਗਰੀਬ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਹਾਏ ਮੇਰੀ ਕਿਸਮਤ ਦੀ ਲੱਗੀ ਆਈਏ ਪਿਓ ਦਾ ਸਰ ਜਾ ਕੇ ਝੋਲੀਏ ਚ ਰੱਖੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆ ਦੀਏ ਬਾਬਾ ਆਪਣੇ ਮਰਨ ਤੂੰ ਪਹਿਲੇ ਡਸਾ ਮੇਰੇ ਦਾਦਕੇ ਕਿੱਥਾਂ ਰਾਂਦੇ ਮਰਨ ਤੂੰ ਪਹਿਲੇ ਡਸਾ ਮੜੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਦੱਗੇ ਨਾ ਮਰਹਬਾ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ ਹਰ ਬੰਦੇ ਦੱਕ ਬਣਦਾ ਹਰ ਬੰਦਾ ਮੁਕਾਣੇ ਸ਼ਾਮੇ ਰੋਵੇ ਫਰਮਾਇਆ ਤੇ ਕੁੜਾ ਸਾਥ ਵੈਸਾਂ ਇਹ ਡਸਾਂ ਤੜੀ ਮਾਂ ਕਿਨ ਗਈਏ ਹਾਏ ਮੈਡਾਲਾ ਫਰਮਾਇਆ ਬਾਬਾ ਉਹ ਸੁਜਰੇ ਚ ਰੋਂਦੀ ਬੈਠੀ ਫਰਮਾਇਆ ਲੱਗੀ ਵੰਜ ਆਪਣੀ ਮਾਂ ਕੋ ਸਾਡਾ ਕੁਆ ਜਲਦੀ ਆ ਤੇਰੇ ਵਾਰਿਸ ਨੂੰ ਜ਼ਹਰ ਮਿਲ ਗਈ ਹੈ ਭਈ ਜਾਨ ਬੱਚੀ ਲੱਗੀ ਆਈਏ ਕਿਆ ਡਿੱਟਾ ਅਸਮਾਂ ਜਿੰਦੇ ਖੁੱਲੇ ਹੋਏ ਵਾਲੇ ਨਾ ਬਗਦਾਦ ਵਈ ਵਧਾ ਕੇ ਬੈਠੀਆ ਦੀ ਸੁਣਿਆ ਵਤਨ ਤੇ 18 ਧੀਆਂ ਨੇ ਉਹਨੂੰ ਵੀ ਪੁੱਤਰਾਂ ਨੇ ਪਲ ਬਗਦਾਦ ਜਨਾਜ਼ਾ ਮਜ਼ਦੂਰ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋਵਾਂ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋਵਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬੱਚੀ ਸਾਹਮਣੇ ਆਖੜੀ ਅੰਮਾ ਜਲਦੀ ਆ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਜ਼ਹਾਰ ਖਾ ਗਈ ਏ ਆਦੀਏ ਟੁਰਵਾਈ ਤੇਰੇ ਬਾਬੇ ਵਰਗਾ ਲੱਖ ਟੁਰ ਵਣੇ ਬੜੀ ਅਹਿਮ ਇਬਾਦਤ ਚ ਮਸਰੂਫ ਆ ਬੱਚੀ ਲੱਗੀ ਆਈਏ ਸੈਦਾ ਦੇ ਫਾਤਮਾ ਤੜੀ ਮਾਂ ਨਹੀਂ ਆਈ ਆਦੀਏ ਬਾਬਾ ਉਹ ਕਿਵੇਂ ਆਵੇ ਉਹ ਸਾਡੇ ਖੂਨ ਦੀ ਨਹੀਂ ਪਹਿਲਾ ਗਰੀਬ ਸੈਦੇ ਚਾਚਾ ਜੀ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਧੀ ਦੇ ਸਰ ਦੇ ਵਾਲ ਖੋਲਣ ਫਰਮਾਇਆ ਹੋਣ ਲੱਗੀ ਵਾਈ ਤੇ ਕੋ ਸਜਣਾ ਨਾ ਪੋਸੀ ਜਦੋਂ ਹੁਣ ਬੱਚੀ ਆਈ ਆਸਮਾਨ ਨਾ ਲੈ ਨਹੀਂ ਸਮਝੀ ਨਾਈਏ ਜਿਵੇਂ ਤੱਤਾ ਪਾਣੀ ਦਵਾਉਂਦਾ ਮਾਤਮ ਕਰਨੇ ਤਾਂ ਸਰ ਜਾਵੇ ਉਤਨ ਡੇ ਕਿਆ ਦੇ ਤੂੰ ਇਹ ਡਸਾ ਜਦੋਂ ਮੈਂ ਤੇ ਕੋ ਸੜੇਂਦਾ ਰਹੀ ਹਾਂ ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਈ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆ ਦੀਏ ਜਦੋਂ ਦਾ ਤੇਰਾ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਹੋਇਆ ਹੈ ਮੈਂ ਨਹੀਂ ਪੁੱਛਿਆ ਅੱਲਾ ਜਾਣੇ ਤੇਰਾ ਕਿਹੜਾ ਮਜ਼ਹਬ ਤੂੰ ਜਾਣਦਾ ਜਾਂ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਸਾਡਾ ਇੱਕ ਸਤਵਾਂ ਇਮਾਮ ਆਈ
ਜਿੰਦਾ ਨਾਮ ਮੂਸਾ ਗਾਜ਼ੇ ਮਾਈ ਜਿੰਦੀਆਂ 18 ਧੀਆਂ ਉਹਨੂੰ ਵੀ ਪੁੱਤਰ ਆਏ ਪਾਲੇ ਬਗਦਾਦ ਤੇ ਜਨਾਜ਼ਾ ਮਜ਼ਦੂਰ ਆ ਗਏ ਆਪਣਾ ਦਰਦ ਸਯਾਦ ਨੂੰ ਭੁੱਲ ਗਈ ਹੈ ਬਗਦਾਦ ਦਬਾਈ ਵਧਾ ਕਿਆ ਦੇ ਆਇਓ ਮੈਂ ਗਰੀਬ ਦਾ ਬਾਬਾ ਸਯਾਦਾ ਦੇ ਆਇਓ